بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. درسي أكاتا نمغرتي منبرنوتا رمضان خنرا ركوتا كمالي منبرنوتا رمضان خنرا نما بهي رمضان صومنين جيتشورا ودو عزري شريان إساقوتي هنقباتنين تي نما غرتي منا خنا منا برنوت الرا رمضان الرا باي خرمضان سومنين مال اكا اسر جرو سلا لا ترجي تورا مثلا الرد ابني رومني ادان اري هل يصح استئجار من يصوم عنه نمني قدان الرجل قدان صومنا فردينا سببا لكم ستوتي يواهو سببا إمالوتي سببا شريعان كراغوت سببا شريعان كراغوت نمتو كفري رمضان إسر رجلو نما رمضان سن اسرى صومنو خريس نتها هي خفلتي وي خفلي في نرى صومن جيتون ندن دهما لا يصح لان مسائل القرب وان ربت انتهاتا وان سواب في دلقا من دار رب ربربادو لا دلقا نمت وكلتون تاتو سوامي نمت وكلون تاو سلاني صومني واني هجن عبادا اكربت نديه ستو فوجن توني نما وان سنسرا هجت وكلت مالك ان نما دوكو خري ستي او غدون هنتو جانيني مثلا تربفا لو نذر صيام يوم فكيف نبدكو خي قد اغد غياتكم صومناجي او ايام يواو بياله الدو معينة بيا بكمتو مقاد اوامتو تاد ود وماتا نمتجو خنكا اي دو اي اصو بيا سننجهين اندورتي قدان اراني خفلما اگر تنيلال نماتو خا اي قدا قد فكين ياف باتي محرم ربي جيتكو ياخدان الراسو منون قباجي يواباتي رام محرم قوتوسي سو منون قباجي نزري يوقاجي ناكاز نزرين بفلما قبدي تاكا تامان جوتنا ربي في جيت قياهم منا سو منون نرتي عجراتو جي ربي جيتكا وانا كنا صدقتون نرتي هاجراتو جي وفيفو في الرخاء وان سنقوتو قبا يوفون بالنذر ويخافون يوما كان شره مستطيرا نذر لماني نذر نبني ركتتوك يوهو حاجة وهي إما وهي تجيرو يو ربين لكم صداخي يخنا نافيس وانا كانت ربي يتقول يونف نمخ وان بدخنا نامولس وانا كانت نقول نمخ يدكو خيمة لي ربي نقال ناقلت وانا كانت نقول يوم جانك يقبتي بريد دوفدي يا مسكينة والله كرهو قرابي جي قابان وانا كانت نزري توني نزري وهي رراتي جانين يو ونسون إساتات
dirqama waan qodaa seen isan godhu qaba. Yoo namni deemale sun nagayaan isaa gale, yoo namni dhukkuse sun isaa fayyi, waan qodaa seen isan guutuu qaba. Yoo dhukkubsataan sun ni hin fayyinii du'e, kana wakaraame, yoo waan inni ittiin iyyatee qodaa godhe sun tahuu baate, nazrii san dirqama irra jiru duraanu wahirra rarraase suni, nazrii bakiilaa jedhaniini sun. Nabi sallallahu alayhi wa sallam nazriin godhina jeertarraa dhoorke isiisanitu. Yoo kaanaa godhe akkanan godha, yoo kaanaa godhe akkanan godhaatan ati maali farakaan dillu kun harabbira lakkaawwatu akkanuma yoo goote yoo rabbiif. Yoo kasii godhe maleen gootu egaa asii bakki dubbiin didamte bar maal kafaltiin. Kanaafu nazriin godhinaa nazriin waa takka wanni isiin fiddun jirtu namuma doyinarraa rabbi horii ittiin baasa jee nabiin sallallahu alayhi wa sallam. Wamara doyinarraa horiin baasan jee. Odoo nazriin sun jiraatuu baate horii sanuun kennu hoggaa qabame yoo kana naa goote yaa rabbi kana godhe yaa rabbi yoo kana naa goote kuni waan bakiilarraa horiin baasanii hin godhinaa jee nazrii san nabiin sallallahu alayhi wa sallam. Ammoo nazrii mutlaq jedhaniin nazrii akka reefu tana yoo rabbii kiyyaa jecha masgiida kana keessa guyyaa afur guyyaa sadii itikaafa taa'uun narratti haa jiraatu jee namtichi guutuu qabatu sawaaba rabbiirraa harkaatatu. Namni amma baatii muharram nazare odoo muharram sun hin ga'iin ajallitti dhufee du'e namtichi maaltu irra jira homaa irratti hin jiranii jedhu. Reeyaan baatiin inni itti nazaree hungeenye duratti du'e qodhaan kun isarra dirqamaa miti waan kafaluun isa barbaachisuun qabu jedhan zamana itti silaa wajjabu san hin dhaqqabne akka nama ramadaana dura du'ee jechuudha. Nama ramadaana dura shaabaana keessaa akhiraam. Ramadaana waa irraa kafalta ramadaana isaa uu dhaqqabe akkas jedhaniin. Amriin afraffaadha nama madrasaa ramadaana irraa hafe wanni isarra jiru waa sadii dubbannee dabarse. Afraffaan nama soomana cabse soomana kana fedhuma isaatiin uzrii shari'aa takkaan maletti soomana dhiise wanni isarra jiru afraffaan خيري دلغو يدوميسو قبا خيري يدوميسو وان نما درا ايرت نما قويبيت قدا كباسو لفخين يجرا توبا كغم ربي ديبوس لفخين يجرا وني ني دلغتون امري الفاتو اكتات لي نمت جون كچلو تي بيو اك قبول لفخين يجرا دبلتا نمو وجي خيري تا دادا يدوميسو قبا حنقنا بكسن درا ارغميسون اكاي صاف قويبا موفجچول. Dalagaa gaggaarii dalaguu qaba. Maaliif li'anna alhasanaati yuzhibna sayyaat. Hujiin bareedduu namni heddummeessituun badii namarra jirtu dilii namarra jirtu san namarraa deemsifti. Waaqimis salaata xarafa innahaari wa zulafa min alleyl inna alhasanaati yuzhibna sayyaat dhaalika dhikraa lidhaakiriin. Salaata salaati xarafa lamaan guyyaadha xarafa lamaan guyyaadha xarafa duraati fi xarafa boodaa. Salaata kana keessa salaata fajiriiti fi salaata zuhuriiti fi asrilleetu keessa jira xarafa innahaar jechuu kana keessa. Wa zulafa min alleyli yeroo halkanirraa taate hoggaa jedhan maghriba fi ishaa illee keessa jiraa jedhan. Kana malillee amma sunnaa halkanii salaatan illee of keessaa qaba. Salaata fardii jechuma jedhan. Ayyaanni tun salaata fardiidhaa haa quraana keessa dubbatame akeektii jedhan. Xarafa innahaar xarafi lamaan guyyaadhaa hagama duraa subii zuhrii xarafni booda ammoo asrii yeroon halkanirraa taate jechuun maghriba fi ishaa'ii. إن الحسنات يذهبن السيئات ذلك الذكرى للذاكرين. صلاة نشانان كون واني صلاة خنا وجي والقبة السنة لنا الدادة تلتو قدو ربي خين يبرات سبحانه وتعالى تقام ربي نمد يسيتو تمن دا اتي ربي را عركتني خنا قفا ليمي سببا يسيتين دلين نمر را حكمتيا نبي محمد صلى الله عليه وسلم الصلوات الخمس والجمعة إلى الجمعة ورمضان إلى رمضان مكفرات لما بينهن إذا اجتنبت الكبائر. جمعان أما جمعت
سلاني شنان وان جدو يساجر رمضاني هنگا رمضان دفوت دلي قبر جرى ارغم تجدو تنا وان جرو دلي ليت تيكو يكا قرقود دانتين سببا سنيت ربين قبر جرى ديك آجا نبي عليه الصلاة والسلام سلاني شنان أكل لغاتوكو قد هلانا ما درياؤو خبوياتي وقشان التنكة نمني قوياتي وقشان لكة تطورين إرتني هفتي يا نبي صلى الله عليه وسلم وسخني كبا فذلك مثل الصلوات الخمس يمحو الله بهن الخطايا فكي صلاة شنانيتي أكل نمتك قوياتي وقشان بشان بريدا هلا سادر جلوتي وقشان لكة تطورين كاما سرت نفني نمني صلاة شنان بريدي أكربين في الوقت صلاة دلي إسا ربي رالا بخايا دلي تتقو يكا تتكا جانين يكا قرقود توبا مالين تو جنة خالي مورين قد دوبان دي جرامي يكا قرقود دان تويت إيرا توبا تو قبت هركان تويت إيه كسيت كرمو كرامي وان تتقو مو براري قويت علمنا ما خراء الدادات الإرابة بيادي متنا اتنيتوس اتنيتو باتوس تنا ربي صلاتو مشران كنان ربي نمر راديكا يو نمي دلي قرق يو قاخامي يو اتي دلي قرق دور رافقات بكتان عجبي اسلال يو اتي يك قلميتي قباي يكي قرق دان انجران وان تتكوتا ربي سيفر عرم يو قلمي يكان قوتم تتكوم واني عرارمان امجر مال هيكا قبا تتكوتا نسي عرارمون هيكا تو كل ينقبو لأنه يكا قرق داتو قلمي غيز اجر لال هم ترى بدي قرقود الرافقات متانسي أكت ملكي انت جتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما دلي قرقود إرى الأور كم تنرى يولا قتا وانت اتكو اسني فرارة بنجد أبي هريران يقى هذه آيات خنا هي كاغول مال جاني والرئيس الرابرات إلا اللمم ربي قرآن خيسة جيخون نبي عليه الصلاة والسلام قبركي توقع يوقع ودو أساد إيفتي نياسا بريد دو لو ودو آف قتاي ودو أخي نخانا مو خانا ربو توقع جابي خابي ودو آف أشششي خان خانا امتيتي وان في الهاسا واسيتي سغلين تاون اوركيس نغرتي مي ودواتو تنجراو خمبين نمتجون هركان ديكا تجرمو ميلا ديكو جران نمني غارين ادبي خود ابو تبال ودوني خون خوني ملتو غافي خيس جرا يو ودو مسنو رب الراقي بل هناف نبي لا جربي مينا مخر ودوني عباده بر جرخين ودوني إبادات ونما إلا كم جان وردور مانقودون ودوا بار قبلة ديبتي ويسات وودوا تون كاياتي قبلة فولة ديبتي ودوا تجانيبا كلا وكلامي إبادة بار ودوني بار إبادة لافتو ميبار وقا قبريتي كسي قوب آوي بشان ساتين إكتو إيقالي بشان فولة سنكتين إكت ديلين فولة سا بشان سوجر رابوتي جي نبي صلى الله عليه وسلم وقا هركانك دلين هركسا بشان انو في النقصني وجه الرابوتي يواو بشان نب نب جوسني وجه الرابوتي جي نبي صلى الله عليه وسلم يوقا ميلا ديك ساكسو حتى يخرج النقيا من الذنوب وقا ودو اسات امريتي دلين راقل قل لي هنگا تهوتي جاچون دوبا واني الفاتن كن خياك نما ربي سبباسا نمر راديكو خون نياتي دي بساني قلبي بريد دودان تسقب بودوات تناجمو أكسنا مرة فينا جيجو خنا ربين كيني رحمة ساتين وجين ببريدون تنتدلين مرة ديت تاسس عن أبي ذر رضي الله عنه قال قال لي رسول الله صلى الله عليه وسلم اتق الله حيث ما كنت بكمتات هندت رب صدات بكم جرت هندت واتبي السيئة الحسنة بديس الرار قمت دوخة تلتو فيدي تمحوها بديس السرعة تلتو الدرجتون
وخالق الناس بخلق حسن حال بريد النمت مخمي نبو ججراد حال بريد حال خبجات نبو ججراد نبي جئ أبا ذر خنا نبرسي سجد نبي محمد صلى الله عليه وسلم نمني رمضان خيس صومنا فوري أزري شريعات ملي قبتين أفرفات إنك أجلو رتي يفتو قبو هجي خيري داه الدميس قبا أكا ربي واننا تقولون ما تيسان أكا ربي سسترويا أكاس جانين توبان كل كلين دلين مرة هايت سببا إسير ربنا ما أرارم مجرعات هند ربنا ما أديس بدين مدى لقل تلتن نماجر جير ربي كيني سبحانه وتعالى والذين لا يدعون مع الله إلها آخر قبروت الرب وعباد الرحمن ربي قبروت فيه وقلقاو ورا قبروت كي يجين وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما آيات خنخيتي قبروت وفي دبت آيات سنقرأه قبر قيسا سورة الفرقان كان مي آيات سنقرأ إيرو وان أكتي دبتي ربين قبروت وفيت اللقاوي سنكيسا ميكا قبنا ميكا قبعان وان أكتي اللقاوي ترتا سنكيسا جرا تقوم اللي خيسا قبع جيشو لا لا ميو قبك سنقرأتا قبروت وفي ركاوي ربي مالجي والذين لا يدعون مع الله إلها آخر قبروت كي يخدوا جيشو ورد أما قبو ورى ربي أكتي وانبرون قبر الله توكي تغبر وجد يوم كان سلا أكمي قبر ربي تاتو وربي براوان برو ياما ربي براوان برو خجيلا ربي براوان برو غبرا ربي براوان برو تيركتا ربي براوان برو خناتا سلا أكمي قبر ربي تاتو قبر كوالا ما تاو ديم تاتي لما مول شير وان جان انكيبل ربي اندو شير وان جان ربي براتي كيبل تيسان يجد بل الله أعبد مخلصا له ديني أما سيقال ربي برا وروان برو يامن ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ورديقا نقلاف لا لك أنت قرآن ورخنا خاي ورد أما درس دبري جرابيك ترتان كن تنقو فامي ورديقا كل كلين نقلاف لبونا ما ورن باف ورن من أجيف قبروت ربي يتون كان نماون أو قبرون ربي ما دبرب رسول الله صلى الله عليه وسلم امرأة ولا دابة إلا أن يجاهد في سبيل الله نبي محمد تكار كسات نما دوين بيو جارتي دوين بيو بين لدى ربي أومتنا اللي تكار بين هركسات لكتن دوين جار يو دولي ملي دولي قا سوا كامي كان وكرامي يو دولا دولي قفج النبي صلى الله عليه وسلم تكوان دوين جار من نبي كي تكوان دوين نوتي أما تكاوى دويته ولين جنبو بيامي كوان دوين جن أكم جنة غفطورة غاري أبو تكاوى دويته جنبو ديرو بيامي كوان دوين جنات ميلا لك جلو تدوبا نبين كي تكاوى دوين بخبر لبو باسو ديسي وفر لبون كما جامتو دو بليان اسلاما ولا يقتل نفسه حل لله بالحق ولا يزنون ونولان ورزنا انقول شركي في لبونا ما جيسو في بديسة قالوا ما وجمال اكاوي ربين دو وجمال اكاوي اترتو ما تكرا وجل اكاوي ايقنا ما انقلاسو في زنا قدون آياتك خيسة وجل اكاوي ربي سبحانه وتعالى ومن يفعل ذلك نمني اكاوي ندلقي بدين دو قرخون الرارقامي يلقى اثاما دلي غور ادبي غور غدو ربي برا كنا موتا دلاول يك غدا سين ني ادب مال لنا بتي خول جي ربي انك سبحانه وتعالى يضاعف له العذاب عذاب ني غيا قيامه دچاي ستا عذاب دچات تا عذاب سان كه زلالمتا الا من تاب جي اسي بكد ابنو إلا من تاب وآمن وعمل عملا صالحا لما قام ربي يكخنا إيقر يكرر أرقمي قام ربي ساوتو بادي بإملي
هجي بريدو هجاتي تولي وفي اللي تولي هجي زالي تولج توبة نما تولج تيبيخ نمني توبة درا في توبة بودة تقومي توبة درا نمتي جخون نما ميلو توري نما سامو توري نما عربا نما توقو توري نما عركان نما فيقو توري نما ديگه نما دنگلاسو توري توبة بودة مو نمتي جنگياتي نما انتوين اولگولتي نما اللالتي توبة جيشون اکرامي حالا فکتا سن جرجیرے حالا بریدت دے بے ہوگا ربی لگاتن ایسر را بیخے فاولائکا یبدل اللہ سیئاتهم حسنات بدی ایسان دلگن سنو تلتو تن جرجیر آف جی ربی آئے بدی گرگو دو عمالا کوئی نیسا ہی لے مو اگا ربی میں خجاج روح ربی میں دبین باکی مرتیسن توبان امتیچات ونی ربی حرکا فون وانسن تولينا نمتكي تولي خناتو أرارا مصر ربي هركافون تناف نمتكي دوغو غوري رمضان خيسر رارغمي رمضان نعاتي خون هجي خيري دمي سقبا عن أبي طويل شط بن الممدود أنه أتى رسول الله صلى الله عليه وسلم نمتكي دوغو نبي محمد نفي أبي طويل جنيني أبا طويل أبا إيران كن أبا إيراتي فقال أرأيت رجلا عمل الذنوب كلها اي مسكين جارسا جايبات انما خيسة برنما يدو جرابيك بقى قافت رب رحمة ايسا هاقول نبي محمد رد في اوديس يا ارقما ربي جين ميها ييجي نما وان دلي جان هند دلك قامن اكت كين سرى الى رفينسا بقى كالتو قنقب وان سلا دلي جان هند هجت فلم يترك منها شيئا وما دلي جانون ديزين تكلو مياتي غافي كاتا كارغيز دنيا رت غافي نمت جخلا خلال وما دلي جان تكلين ديزين وهو في ذلك نمت جخن مو يرو بديد لغسان لم يترك حاجة ولا داجة دلي دي قوفي قرقود اللي تكلين ديزين هند وجد فهل له من توبة لم تجخن توباك أبايجي نبي صلى الله عليه وسلم يو توبتي أرارما ني أرغتها رب الراجي قافين قافين ألفاتون سلا خبيرا قافتني خبيري نسو الصعبة كتاود أبو دي بسي دلي دي لخلا تولتي إيسا يردو بي لكلا يو جبالي خبيري خبيرا رب الرانا ما فقيس رب سنتايسين أرارم ني خاركي نجر خاركي نجر آجي ويارك شيخ آجرا نما ربي في قبروت ساجد دون أبته هلاجو يو أمبرو اللي قلو ده لبدت سر ربي نمان تايسين دو قافين نمتي جخنا والله قافي ألفاتو لدو قال فهل أسلام تجين نبي صلى الله عليه وسلم دراتي إسلامه يتجين نبي نمتي جخلان قال أما أنا تتيا يوتات فأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأنك رسول الله ومخيام بانتو جين أنما لما ربي تقوته أمنو آتي إرقى ربي توسي أمنو جيجارسي ويتخل نبي مال جين قال نمح نعم إيه نعرار مربي جين إيه توبان نمح خنان جيرت جين نمتي جوان ديلي جان تكن ديسين كان توبان نمح خنان جيرت جينان إيه توبان سان جيرت تفعل الخيرات خيري ولد عبده جدا وتترك السيئات بدران الفقات أسبودا فيجعلهن الله لك خيرات كلها دوغو قرس الرعرق مسان هند خير تربي سجر جيراتين يو أتم تلتيغم ربي نفت رحمن ربي خيرنا بالله يا عبادي قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا يقول أمان قبرك توبة بريد قل قلنا ربي قلبي سر بيخون قم ربي سادي بيه بوئي هلا ربي نتوي شينا قل ربي سفر ايقي نمتجو خوانجي قال وغدراتي وفجراتي نمتجو خونا ما جائباتي بيخ نمتجو خوان توبة دي مؤكنا بيخ نتي أما وانا كنا يوغافتو فين نما برو تجير جيري قافن انكو دينو بروتوكولا زيغالا
زقال نبي ربي نما ربيتي من نمني أولياء جالته وزقالا بيو ربي زقالني مي خوجد لغان قل كلنا نما رافد ربي لغاجر تفول نبي تائي يا إرقما ربي وغدراتي وفجراتي سيا إرقما ربي دل نما جني أهدي ديك ديغا اهدي داتنين بايلما چابساتو ريفي وفجراتي جلنا خيافي دوغوغرافي تني لا قدسن هند دوغانا مربي انما فرارا ما جيب اما زي قال لا لما لا بكتنا لا لي نمت جخل دوغا دم مرنو دان غما ربي ساديه بوديم قال نعم نبي ايه سفرارا قال الله اكبر الله اكبر الله اكبر اختيارك قبل نمت جخل ودما كنجو حمد نبي اودديمو نبي دهاتوت صحابنا صحابن اودي سخون ودما الله اكبر جو اتشلي تجيدو لما جما ربي توبا ديبوني يته هوندا ارا بكبو اي غافته لم تجون يو ديرتمتي توبا جما ربي ديبو بربادو جرات ربني ارا رب توبوا الى الله توبه نصوحا عمر بن خطاب جيساني دل را توبتني ولي خطين ديبني جيجود توبة دره تاون قبو توبة دره خلي لاللمي توبة دره توبة دره تاون فيستحب للمسلم استحبابا نما مسلم را ني برباچسا غاري دا حمدان دي تكتي سنة هد ميسون سنة دلقون غاري دا سنة فايدان اني قبو صلاة اني سنة قبو صوم اني سنة قبو زكاة سنة قبو حج سنة قبو كنو وكنو جرخين حج سنة سي عمران زكاة سنة نسا صدقات الكن يقول يا صدقات جرت ابشروا ان شاء الله نجاب ريدو ربي زني آخر نمني ودوان بافني اولون جرو بيخ يا ربي سرتي سابتو باتي ملي يوني يوم تجراتو باتي ملي لمني ادوا حركة كنن هيت اني اولو نمات كتابيك نمني ربي وايساتي بيو نمني جارتي كابو غنما اقابو بو واخنين ديمو مصروفا كنو ورب ما استنجران موني ونفوني سيسن جول لي نمني كابو غنما هوك جول لي بلا بروتا بورباتو هوكوتا كوان تاكسي جان هوكوتا كوان كيشا جان وان بافتو نمني الماك بري جرامي ان بافتو بويتي وي بيتو وان بي نمني وان ورستي باسي هنگا قوتي سواب رب راركاتا يو يوني يابريتو قبات نبي نكي جي صلى الله عليه وسلم لكم ساعة فان جارتي تيساني خيساني رتي لي سواب راركاتا جيتو نمدو گو جنیا تو وافا ولنی خایا یو خیا موکم سای سنی گون نمدی ور دور اے مسکین رب ور دور سنگو دیندو ور دور کو جار سا جار تی بو ور خو پارٹی پارٹی جے چورو سنی بابے جار سا جار تی بو پارٹی پارٹی نمنو خو اکر وگلا بی اے مسکین ور دور والله رب رحمت ایساری ها گون yo namni sambuza ni de was ke exaggerat sunjarti mala fanka ya mi ta fanka ya te wa fani fudu ni sura kara wa kara ammo sawab ni nabi ke jaje sallallahu alaihi wasallam hatta namni min da rabbi birar kata eskino amma sigale hanga sangawti sunnan heddu da sunna khana tutuketin اسنيت امره يا ربي فله سنة خنا تتقون قبا سنة يدوجرا خرب تنديان نوافل الصيام يوسو من مفدن صومن خن سنة قبا توكفان غيا جه شوال الرا غيا جه شوال الرا نبينا محمد صلى الله عليه وسلم كجي من صام رمضان نمي رمضان صومنه غيا جه شوال الرا اتيانس اكنما امتا سومني اركتاج سوابا نتما باتين تككنو غوتي غرتيمي سوابا امتا
guyyuma jaha ramadaanitti dabaluudhaan guyyaa amata yoo rabbi namaa galmeesse jiran akka naggaadeetti naggadalaafuu kun tirfii laaftu dhaame. Akkam godhe rabbi subhaanahu wa ta'aala ammoo wanni barbaachisu guyyaan jahan sun silaa iidatti aantee gaariidha. Waatbacahu jee nabiin sallallahu alayhi wa sallam arra iida goone akkuma manguddoo teenyatti boru shawwaal itti hiinee guyyaa jahan keenya xumarree ramadaana walitti maxxansine. Maasha Allah silaa akkasitti irra bareedaadhaaya. Ammoo yoo akkasilleen siimijaa'uu baate shawwaaluma kanarraa guyyaa jaha soomante sadii gama duraa kana soomante sadiinis walakkatti soomantees numa argatta sawaaba kana. Irra caalansaa ammoo ramadaana wajji walitti maxxansuudhaa jee. Imaamu Nawawiin akki jee rahimahullah sheekhul islaam kun wa innamaa kaana dhaalik akkamitti akki kun argame jennaan akkamitti akka nama amata soomanee harkata jennaan li'anna alhasanata biashri amsaaliha toltuu takka rabbiin kudhaniin namaa galcha kudhaniin namaa kafala ramadaan baatii kudhani sii lakkaawe guyyaa jahan san baatii lama sii lakkaawe waliin meeqa baatii kudha lama jechuudha. Sunnaan soomanaa ha jennu tokko kana duuba waan waan kanaan wal qabatu tokko qaceelluu dhaggeeffadhu. Amma qaala ibnul Usaymiin rahimahullah sheekhul Usaymiin kun masalaa takkaa bakka kana jira ta namni itti dammaquu qabuu je wahiya maali sun anna alayyaama sittaa min shawwaal guyyaan jahan shawwaal ka jenni kun laa tuqaddamu calaa qadaa'i ramadaan namni qadaan ramadaanaa irra jiru guyyaa shanan kana guyyaa jahan kana ramadaana dura qadaasan dura godhee soomanuu hin danda'u. Amasii galee qadaa irra jirtu san firraa baasee achi booda guyyaa jahan haa soomanu. Odoo qadaan ramadaana irra jiruu dubartiin xaharaa dhabde yoo waa taddeet namni imala dhaqe qadaa ramadaanaa guyyaa shan jaha torba ka isarra jiru sawaaba kanan arkadha je'ee shawwaala soomanuu hin danda'u. Sheekh Usaymiin jaa maaliif faloo quddimat odoo ka'ee amma shawwaal kana soomanilleedha isaa ramadaanni irra jiru namtichuma tokko ka sunnaa soomane jedhamteetuma katabamtiif malee akka amma nabiin jee kanatti hin galmooytu fiya ka siyaamiddaahri akka nama amata soomane hin taatu fiya sawaaba akkasiin arkatu. Nabiin man saama ramadaana summa atbacahu sittan min shawwaal jee nabiin hajala oofee jee namtichi kun ramadaana uun soomane ramadaan isaa irruudha kana wagalaame nabiin man saama ramadaana jee ramadaan namtichi kana ammoo irruudhan soomanamne hin guutamne kanaafuu sawaaba kana harkachuu hin danda'u. Maal godhuu qabaree namni qadaan irra jiru guyyaa har'a iida godhe boru qadaa isaa eegalu qaba. Qadaa guyyaa hanga irra jiru san hoggaaf irraa xumure baatiin shawwaal hanga dhumtutti guyyaa jahan san itti hidhaachuu danda'a. Ammasii galee bifa kanaan argachuu danda'a. Haaya laa sittata illaa ba'da qadaa'i ramadaan masalaa takka ajjiraa jee nam tokko yoo isaa mijjaa'uu baate guyyaa jahan kana shawwaal irraa soomanuu dhabe sababaa dhukkubaatiif sababaa adda addaatiif guyyaa jahan kana odoo inni soomaniin shawwaal yoo ba'e qadaa kafaluu ni danda'aahi shawwaaluma tan. لو لم يتمكن من صيام الايام السته في شوال لعذر جت يواو قدر رمضان غوتو رجراتي شوال قد مسن كفلون فتح شوال بهوتي يقديها قدا خفلون دندها اجد صوم ما شوال زن باتي تان كيسا قدا غدو دنديسا اجري اكا رب سبحانه وتعالى ويكتب له اجرها ajri rabbi katabaa akkunama fardiin tokko jalaa dabarte ka'ee kafale akkunama sunnaan zuurii sunnaan asrii tokko jalaa dabre ka'ee kafale akkuma sawaaba harkatutti innilleen kafaluu ni danda'aa jaamedu taa akka jenneen gaamma maal lakkaa'u jira sunnaa soomana lakkaa'u jira wayyaa kam wayya jirta uf shakkaan jiina ammoo hadara خرنا لما فهم مالي العشر من ذي الحجه
خرنا ذو الحجة صومني سنات وكو خصومنو قبل خلماني مال خرنا ذو الحجة باتي ذو الحجة قويا خرنا كان قويا خرنا سيخا. حديث ابن عباس قال قال رسول الله صلى الله عليه وسلم نبي كينيا كالجي ما من أيام العمل الصالح فيها أحب إلى الله من هذه الأيام العشر. قويان تقول خهجين خيري لأقام ربي خينيا جالتهم تنجروا قويا خرنا ذو الحجة خنا الرجيج النبي صلى الله عليه وسلم قويا هجين خيري ربي نما هجين خيري دلق ربي برتي رجالتهم خكا قويا خنا انجروا جي صحابة برسيس قويا خرنا خنا باتي ذو الحجة قويا خرنا خنا. قالوا ولا الجهاد في يا رسول الله ولا الجهاد في سبيل الله. هاي يا ارغم ربي دول لي خرا ربي خيس دولن لين هجي قياتنا خيس وجتن ران قالوا قال ايه ولا الجهاد جهان لين قالوا دندو نما توكو خلوب بوسات دول ديمي هوري ساتس فدته به انني سنگلين هوري ساتس سنگلين اچي وري غمان يو سنتاتي ملي سوابا قويا خرنا خانا خيسا هجتا جيهان نسو اللي لتنكتا او نمتكا توكي تخدا خا قبين نساتس اچتو مي اني نساتيو وريقا مي قال انقلين يو تاتي مليا. حديثة خانا او قدو داقين جبه خا نوه امام نيو قاباتين عرفاس ديبت نوه امام حديثة خانا لكن نم ميك آيتي دلقي وانجو قوفا ملي اني نو مجرابي مي دنيا راتي قويا كانا يساتي اگرد اكم جان علمائين قويا خلان ذو الحجة خناتو الرج عالمو خرنا رمضانا خبونا خبودا خناتو الرج عالايا خرنا ذو الحجة خدرا خنا الرج عالمو سوابت خرنا رمضانا خما تيكي ديمو جرو خنا قرتيمي خرنا بودا خن خمتو الرج عالا علمائين كيسو والنبا جوان اجائبا أمو أكمتي وجديم والتي جري قريب خرنا ذو الحجة خنا إرجع على جي عشر أواخر رمضان أبو لكي خ رمضان خنا إرجع على جي خون دبين إرجع على مالي مي دبي قبابا أن أيام هذه الأشر قيان قيان قما قيتي وقال خرنا ذو الحجة ترجع على قيان سا إفادة وننجو هل كيو تاتمو هل كان عشر رمضانات جعلا ما لف نبي ما من أيام جي بك خلاتي دوبا كنو كلامي ما من ليالي نجيني هل كان نجيني قويا جي قما قويتي درجا خرق أبو قهو جنسا لين إرى ربي برتي ألفاتونا قويا ذو الحجا خان هل كان يولا لمو ليلة القدر كيس جرا ليلة القدر وي قويا جرا موالك جرا نما ليلة القدر قويا برباد ربنا انتازي ما لفنا نجي بابا خي وانتا كبك إسين جرتو بربادا مو بك إسين جرى بربادا نمني بك ون جرتي وابربادو نمني صرفو كتا جرو بيك نمني قرينا كانا قفا زلام جنين دو يرو سلا ون سن بك سن جرتو ليزي يرو بك إسين جرى بربادا اكا هل كانت يوفر اني خمتو رجال اكا اللي تلقى تري كيس جرى خرنا رمضان آتو الرجال قويتي يولا لما قوية عرفاء كيس جرا كروا كلامي خبت الرجال خاز الحجة سنيت الرجال جر علماء اندو خوني هنگلتون ابرا دبر قويان كن ان شاء الله شوال اللي اسمراني يدا ربي تيونو ايغني سومن ما جتا نمني يا جرخين قويا كن ديدم قبامي من اكي من جيسو isa mo jisunje nemni isarra dukubsete jartin ilmo dukubsete dukubsachi suje jar kamarate ta amo ta guya hanan yach duba fayya dan guya jaha khasawa barabira arkatu somana khana yo rabbi gabbare maltuna matab shawali khaman guddoti mi jaha man guddojani nemni garin khaman guddoti be زبارة خانا مودر قيسي الحمد لله أكسيمي دو هون دي سواب رب الرابر بادا أكا رمضان سومنين سومنين أرغي ودون دي ديمو قزي رمضان شوال كيسي أوليقين دي ديما سومناتو بان ديما
نمنس شوال فرو مسجد نبوتون سجر خون سومنا سومنا مو شوال سومنا عن جيتو تدو الحمد لله نما يدوك أبا شوال نما يسي سومن زمانا ديرا خمان قدو جاني ديسان أما مو نما يدوك أبا شوال دو مسكين آمي شوال صدفان سومنا قويا جي أقوبنا أيام البيت جانين موسى بن طلحة سمعت أبا ذر يقول قال رسول الله صلى الله عليه وسلم يا أبا ذر جي النبي صلى الله عليه وسلم ويتصومنوا في تباتر قيا سدي صومني جي باتر قيا سدي قيا سدي أنكم كم قيا كد سديه قيا كد أفري قيا كد شنيتو قيا جيني فلك إمبريس جيتو قيا خنا باتر را قيا سدي صومنا ربي خرانو قول ما لي سواب نسا أنا عبد الله بن عمرو بن العاص عبد الله بن عمرو سان خكسي صومنا في قيا قوتو عمري صومنا وخال كان أبطو خنا بين سر ريسيب سن جارسو خاين تلتفون أن أبا خنا جون نبي سن ما لنجي نبي صلى الله عليه وسلم أبو باتر را قيا سدي صومني نمني باتر راقويا سدي سومني أكنما أمات سومني ربي ساختم جنبي صلى الله عليه وسلم قيما سدي باتر سومنون كن أكنما أمات قوتو ولد أبي سومني قم سوابت أكس من دي فامتجي جدو بل آنا خيسا خرب سدن دي سي آداء قد أتيت دلقو دن دي سدو يو قيا خد سدي خد أفري خد أشاني خد اللين سيمي جاوبات باتمرا غويا سديو سومن ما شاء الله تلف اي باتم ادبتون دراو ما جاء بالدرداء رضي الله عنه قال اوصاني حبيبي صلى الله عليه وسلم جالالون كي ناف دامه واسدينا دامه ابدا وننا دامه سن هنغلو بوت يجرت الا كسوجيتو سومنا غويا سدي باتيرا صلاه الضحى دا ودونين هرفنه وتري غدو جيتو سومنا غيا سدي باتيران ديسين جي النبي نادا صلاه الضحى صلاه الضحى ني بيتنيمي صلاه ما ادونو غنما ساعه كغيسرا الى ساعه جها جدو ترى صلاه جيتو ضحى جنيد صلاه الاوابين حين ترمد الفصال صلاه ورى اما غمر ربي في اسات وبادي بوجي يا النبي صلى الله عليه وسلم سنن صلاة الضحى دا ودونين هرفنا وتري غدوجي صلاة اما صومنا خيسا ركع خلطوكو صلاة النامي اكلو اكلامي اسن دي بيسا ما استاذ بيخا توما بيخا واني جان ايسي جرى وقا برسا وانا وقافتي ودون همني بيكم سكرا مال ترى سلاني أما قال قال مسجد تراوي جلني سلا نخور ركامي كأن جن أنقل يعني ركع خلاص ركام كنا تكون كر رمضان وما في دتير وفي مو درون بجرين درون بجرا رمضان وما يتلو في بلاء إني نبجرا تو هار يوم سنة تو ما موت أشيفني إمامه وجي ولي فيني قرآن تكراني مرسني شوب دو قوني بلاء كرو كلام أيه يبر وقو ودتو مني بيدامي ميدان akkas goone male durur wajiraabar miskiinawe amato guutu jiraabar nabi sallallahu alaihi wasallam rakaa khuro to ko khana umri zaanu masala da bar ramadaan to udra badar ala to us nafiyati amma rakaa ramadaan bo khaysa zalanu khana ho ga ramadaan raabanis yo ittifusi sufene dan denye khuro to ko khana lakin khuro to ko andan daw ani yo jenne torba gabudan de يا بوغو يا جراكا اولا اوليغا فيغا اولا ان توربان كارلي واندن دوني شاني غبودن دي كرو كرامي يا بو شريس واندن دينيو يرون تكا مروق ايدا يرون تكا فيغين سا يرون تكا سادي غبودن دي نمني اخي نمني اخي اللي نو بجرا ان سادي خللي واندن دو خجو او غكلا حرب لما تال ما لك غادي لكرا غويا ارا اولانو قبتي كرا اول
هو قام عبادات يا بابا قام قد يخرج المتادو انا قاعد يا مسكينه والله لك اسد اللي عندن دويوجي تكا قبود عند اقرا هو قرابي ابو وني تكا قلي وار دومي اي مسكينه والله اما نمتي تخون وتري او درفني بدون نبي سادام يخون او درفني عشاء مره سلامي خو يروتم صلاتم يرون سا يروتم عشائي السلام عليكم جت الى سبيت يرون تو يرو صلاه سنات صلاه مل الرفيني نبي جينا دام وتريت يغد ديت مره فاجي مال فكته عند بيته نبني خدي عمل لسا ولد دبالته خغلغل ايغت كهريبت هيده يو اذان سبي خاص ملين كانه كده ورخون غلغل وتري غد تي رفق بركه هان غرب بسالاف نمني مو هلكو اخر هالكنيسه اسغل الرا الى بريوتي نينكا اوفيتي ابدت الرجال صلاه صلاه اخر ليل صلاه سنجد ورنمتي جام نبي دامو نبي نما غديسا نما لينجيسا عمل نمتي خلا بيخدو ابا اتوتري غدت مال الرفنجيت اكر وكلامي نبي خلمت جخال نمتي جخور رافونكو مسيغلي نمني خكنا يوجرات غلغله غا عشاءي صلاه مسجد مسد يو امنت ركع سدينسا يو او شنسا هنغ فيلاتسان اربو فته رفا ان دغتنا اسني سنتي غباجه تشدو ان شاء الله ربي سني على فسدو اكاس جنين افرفان صومنا غيا اسني في خمسات صومنا غيا اسني في خمسه نبي كينيا محمد صلى الله عليه وسلم صومنا غيا اسنينا خنا اوديس يا ارغما ربي يني غافتني غيا نسينا خون غيا نان كيس دلدي غيا ديسا خيسلي ارغمي غيا ايسا خيسلي قران نربو فمي غيا كون غيا الفاتحه غيا خنا صومنون ندند يا ما اجي نبي صلى الله عليه وسلم غيا اسنينا حديث برو خيسد غابري كتوكو خا اسامه بن زيدي غابتوكو اسامه وجنين امالاديميجي هوريساتوكو بربادودا غويا اسنينا في غويا خميسه اسامان كوني سومناجي وجي امالليجي سيا اسامه مالف غويا اسنياتي في غويا خميسه خاصوتا توفي فو جار سدل تخانا نما غدادا ما غويا خرا سومنتا جين غابري كيساخو فقال ان نبي الله صلى الله عليه وسلم برنبي خينياتو كان يصوم يوم الاثنين ويوم الخميس ويا اسنيا في ويا خميس احنا نبي محمد صومنا صلى الله عليه وسلم واي خنرا غافت من نبين برهجين غبروتا ويا اسنيناتي في ويا خميسات رب الرفدمتي قال منتني انا صومنا قبو قال منت يا كربنا نافدم تجچو بربادتي يا نبي صلى الله عليه وسلم صومنا سنات خلقاو جرخوند قال مين غبريتشي حجي غبريتشي حجتو غيا اسنيناتي في غيا خميس رب الرفدمتي اني اكا قال مينتي يا انا صومنا قبو رب الرنا دفتم بربادا جي النبي صلى الله عليه وسلم اذا غيا اسنينا في خميس نمي رب نخيسا اسالاف فيس غيا خرا صومنا دندا خنبره تبرى صومنا غيا عرفات صوم يوم عرفه اني احتسب على الله اي يكفر السنه الماضيه والباقيه نبي صلى الله عليه وسلم صومنا غيا عرفه جيتون غيا برو عيد الاضحى عرفه جاني عرفه ابت سنين غيا عرفه جنين باتي ذو الحجه غيا سغليتد صومنا غيا سني دلي امته دبريتي في دلي امته دفو ربنا ما عرفه جي النبي صلى الله عليه وسلم هندخن فولا خين درجرا يرهدون سادو اما درا صومنا ترتن وللله ور رب دقبا يسال قبا تشي سنوا تاز غيا عرفه توك تش صومنا ان اولته يك امته دبريتي في يك امته دفو رايتي نما غدو دي فما نما غدو نما ارارمو جرنا قل بر وني هدو نما ياچسو قل مينته يكرا قل قلي تورا وني غاري جرو دنيا خن رابه
متى أول قبته دي بنا من قلبي ساي كرا أقول كل أمّاو خيشار كخاتي دي ما بين خاتب بدو أمّاو نمني يككب أمّو أبدا وفي الأمانة تو إيرو يوم ما ونسونا بنمتي إيرو يوم ما كباما دورا إسماج إنك ما تو إنك جرا إني كل قلبي ساوي إنك جرا أول باسني الله يمون تاد إنك ما جرا قيادة كوني نتويستون ملتهي تمارك بولي سامبو إنجي عمري يا لا دي ما تو نمني قلبي فياك حركة خيشة خاية دي ما تبغى يو اتلوفني كبر اللي نبي خا قلمي زاسا فيها كذا تبغى كرو كلامي قلمي تيو سافة درسي جمد قلمي تي يكما فنيو قلمي تي سافي توقف أدو يكتو كون هني ما تمني فول ربي دي مو ديرو ما رابي قلمي تي أسمارا يكرا كل كلي تود تناف نبي صلى الله عليه وسلم قلمي تي أنا سومنا قبو ربي ركنا في دم توم برباداجي سومني قيا عرفادا يكبر دبريتي في أما تدفو ربي نما أرار ماجا نما حجين جرية في خون أكاد يوتها دبر سنين بيتني مي هجاجة فمو سومرون تو قيا خان هجاجي وانجبدو هر كايسا كبا كانوا كرامي عرف أبتي إلى أدون سيتو ربي خد أجرا نمني وقا سومني أو أسنين أدو سنين ربي خد أجرا يوم دكبا أسرين لكل أسرين كده مولا فتاوا بودا فوداني توما مزدلفان غونو يا ايتادو انا وكلامي اسان سومنا اسان برباكي سجانين ورا حاجيسا سومنا غيا عرفا خناتو سومنا غيا عاشورا رلي چالا جيچودو جهفان سومنا غيا عاشورات سومنا غيا عاشورا جيچوم سومنا خاب نبي عليه الصلاه والسلام سومنا غيا عاشورا غافتمه ديلي عامت دبر ربنا ما ارار ماجي نبي صلى الله عليه وسلم باتي محرم غيا خداني جيجو باتي محرم جيجون اما رمضان جرامي شوال ذو القعده ذو الحجه محرم جيجون باتي حجتي انتو سان جيجو امتى هجره هاروني باتي سن رايي قال غيا خرنفاسن غيا خرنفاسني غفا دور نتجول لي خرا عددات النبن خن خبجات غيا سن ما خبجني بي غارين شو موافله بيري وليبي فري ميداني تنا ميدان اوروميان او مشتوخه هند راوت كوتكو كيتني فري خاتو كرانافلي مرارا في مصر في هند را فري كيتني فكدك شو موافله نمني ارغيو جراته ارغيو نغري مو بيتي سنن بيتو جيتو والسا تكاخون مركا غودن تكاخون وداجا غودن دعاي ورياك بكيك حدر حدر مولد غود خطبات نوسي جا قيام بيك كبيو أتي والله نمو أكبيو خطي دلقو جرمالي قيام بلاش تاوت جرو بيك قيام بلاش تاوت جرو أمو قيام كن دليل واني شريحات تسن ومغندات تسني نمني قياسا سومنا عن أول ديلي أمتوكو ربي إسا أرارما جي نبي محمد صلى الله عليه وسلم بيا مدينة قيام قالي قياتوكو يهودا سومنا قبضو أرك أبو مال سومن تن ويا خداني اشورا سومن مال برغو يامكون يا ربي النبي موسى نجابا سي فرعون بشان التهلاكه ويامكون يا جبا نبرتي نبي موسى شكري ربي تيچو يا خنا سومن نوتل سنيف سومن ناجني اكزداتو موسى بر اسنرا انا توتي انا وجي نبي صلى الله عليه وسلم نافي موسى رب ليني جي وفي في سومن امتان سومن اجي نبي اجاجي ويا خنا بريتشو يوفدان غيا سغلي اتيدان يهودان غيا توكو خخوداني قف سومنت النبي صلى الله عليه وسلم اساني وجه والفاليسا غيا سغلي اتيدادا اكاسي بريتشاجي يون امتا دفو ربنا ايغي غيا سغلي لي اتيدايت وجه سومنا جي النبي كين صلى الله عليه وسلم اودو امت سنين ايغين فولا نبي ربي ديما النبي كين عليه الصلاه والسلام اگر تني لالم سومنا محرم اماس باتوم محرم جننتن كونغويا عاشورا قف غويا خداني قف باتين محرمتون غوتون سيتو حمدن دستو كو راسو مرو دنديس باتوم محرمتن الرجالان سومنا الرجالان سومنا اي غرمداناتي باتي محرم جي نبي صلى الله عليه وسلم الرجالان سومنا اي غ رمداناتي باتي شهر الله المحرم جي نبي صلى الله عليه وسلم إرادة غنيج رابيخ إسين كوفامي نتلين دا غنيج رابيخ
اسم درا ونود دقت قرا كتاب الرتي همو جرمله لفق ابوفني اتي دلغو ني تكات سنه يدو جرا قرا كتاب قيت رامفن اكاس جنين الرجال صلاه اي غفرديتي صلاه ليليتي جنبي عليه الصلاه والسلام اذا صومن سنه دله خلقوا صومن الرب جبرون خفرديتو خامت جرقون قدير قمات ملي صومن الرب جبرون ما تغوتو اكل وغرامي صومن الرب جبرو ما تغوتو صومن ترى غيالي املكوني خنا صومن ترى الرب جبرو دندي خام ماركاكم نخوني مو دير قما واجبا ربي نورخاي ورخنا سنة سنن باندلاي مالي فايدة سا سوابري لكاوات ربي يوخي يمين داسا خنقو فالليمي وياك يا ما ويته هجين ما مزنم صومني مزنم صلاني مزنم يو صلاني ارينا غرسيز ايه صومني ارينا غرسيز زكاة خيسة ارينا جرات حجي خيسة ارينا جرات ربي ملايكا ما جاجان مي بربادا يا ملائكاتي يا نمتي جو سننا وي واق ابا جا جا ربي سبحانه وتعالى مي سننا دلغا سننا يوق اباد سننا سومنا خ صلاتا خ حجي خ زكادا سننا برو يوق ابات بربادا فجاني بربادا سننا لين كون گل مي خيس يو جرات سننا خ دفودني فردي ارتسن قوي بني فجاندو خناف بكجب دو قبا صومني سنة دا خصومني ربي نقبرو أكنا فكاتا إن شاء الله هم ربي ندن ديست سوابك وفا حسويني مالي فايدان دنيا صومني قبونا حسويني بيخ جرينو بندو وجي صومنو ايقل ايبر وري صومنات نوانين صومنا قوشي ما خنا فياجج نمليوت اقاد باتت ويا همتك اغبو اولو قبا جبر وروا ولان توكفا قچم ما كنوا حربا فتو جي ماشينم تخنو اكلو كلامي اماس غران ما خن قلقلون كن بيلتي دفون كن دكوبا بيلتي غاب توكو كن جي بي يتكتي وجران بي افريقيا تنتي بيلا في الراي غني بيتنت مو قوفا في الرأي غني أكت ربي بيات دقود بيتات نمني ما ستي مال في الرأي بيلايت أكا غران كنين بيلوي بيلا نميد سوداتا نمني بكبرو تبر قوفا نجيس سوداتا بي أمو دوتي تم ترهم تو بيتا نمني نوع نسي نمو نمو قلتني مورغيني جي مالي فايا قبضن برما فاخي ركوبا في بكيتي دوكمني من التجارات بكيتي مال جانيني دومتلي من التجارات بكنياني كوتاسني بكنياتا فيرا ايغاني جرا دنيا تنرا نو بيخي سينجي اسيتي بيلا فيرا ايغا مينمني نياتا نجي سجاني بكفرا ميدمني غودان المنا مرادفو خنياتا سني خناف ورا خنا مال جان ورا اوخيا بري خنا سانغا اوخيا خنا كرو كرابي جيبيتش اوخيا خنا خا نياتا غيالا ما سدي نياتا ايسي جان دير كما دكتور ناجي جا دكتور محمد امبي خويني دكتور خنو بي خا نو اجي سو منو اي گلي دو اي مسكين مالف سو بر فيا بر بادا سو بر اتمو ثواب سو منتا فيانتي تشوجلا جرتي دو ملي فيا في صومن رد امي فيا بربادا صومن فيا سن ارغتوني ملا دبوني ملا سر رحمه ربي صومني فيما علم نماتفو ثواب قف وسنتين فيما علم نماتفو فلاتمي يرد لغماجرد ون النبي محمد ارن خايت صلى الله عليه وسلم هندسي ميزانا بكم ساعتي نمني قلبين سافياك عبدو خا قلبين سا دكوبان قبل دكوبا واجب دا دكوبا وبلالفتو دا نمنين قبل دغما سني يوغتا اي مزنه والنبي محمد تنجي صلى الله عليه وسلم ميزان اما ساينسون نمني وبري خنان ولدو في
وان اسان ارى قرا انتو يدون اس كيس تجراتو اتي اودو حديثة خانا بيتنو اسن اسلام نكم اندوكم ستنجين يا دكتوري فرنجيتو نبي صلى الله عليه وسلم امسا اوغو برسيس سلوس لطعامه وسلوس لشرابه وسلوس لنفسه جينام تجي كراو كلامي غراخي بكسا دي قود توكو نياتاب توكو نغاتيب توكو حفورة بافتشوداب تيف قوتي اكا مدابرات انتخشين كراو كلامي وان حفورة اسمار رحمبز وان بشان نغاتي اسمار رحمبز نحن أمة نتي أمة بيلو ينو مالي نيانو جي نبي صلى الله عليه وسلم ودوم بيلو ينو نياتو ركو يسين في الدنيا بيتاد أكل ما والي كمساد يمون نمني هقوما نياتت حاجميو نيات وفرت نياتو ركو يسين كم دقيسي ودوما نيانو خون إياك وإدخال الطعام على الطعام نياتا نياتا رسينسو ودو خجلاخون اندلقمين قبو مرة والي كمساد يمون ركو لافتون أم نبيك خنا هون تكجير فما نخي نبي صلى الله عليه وسلم راكونتين ومتي امن نخنم بين نوتي هم من اتمركن ابا في ديزاين سيتو في نونا جمسيس كاتيل فما ابا في دي جرو جرين خدن نونا جمسيس راكون غدون نوتي قمنو اتي امن نملين بين وان كن اجالنا ان بين اتي امن ني اسخي سبين برتي دي بوند بر ركن بربيلوين kira da bana difa ma arasi ko isniti mir alakilake sana kuma duri lake harfi wan difa ma ga fadun kabudis subhanakallahumma wa bihamdik ashhadu an la ilaha illa anta astaghfiruka wa atubu ilayk